Bienvenue au Forum del Moudjahid. Nous avons le plaisir de recevoir ce matin le président du Forum des compétences algériennes, Monsieur Dr Adel Rbouli. Bonjour, merci d'avoir accepté notre invitation. Nous allons débattre avec Monsieur Rbouli de ce que peut apporter de l'apport, de la contribution de la compétence algérienne aujourd'hui, avec tout ce qui se passe en Algérie. Et avant cela, il va nous présenter d'abord ce que c'est que le forum, et après on ira au débat avec vous. Tfaddal. Je vous cède la parole, Monsieur Rbouli. Merci beaucoup. Merci pour l'invitation. Mettez-vous à l'aise. Arbia. Moi, ça m'arrange en français, mais bon. On va switcher un petit peu. Voilà. Voilà. Alors, Bismillah ar-Rahman ar-Rahim. مرحبا بكم. منتدى الكفاءات الجزائرية هي جمعية وطنية حديثة النشأة. هي جمعية وطنية ذات بعد دولي تعنى بشؤون الكفاءات الجزائرية وتبادل الخبرات بين النخبة الجزائرية المتواجدة في الجزائر والكفاءات الجزائرية اللي في المهجر. إنشاء منتدى الكفاءة الجزائرية ما كانش بشي سهل، يعني كان فيه تضافر جهود، إطارات وكفاءات جزائرية اللي هي معروفة بوطنيتها ومسؤولة. كفاءات جزائرية ل20 سنة وهي تعاني من التهميش. كفاءات جزائرية اللي كانت تشوف أنه القرارات السياسية الماضية كانت مبنية على الولاءات ولم تكن مبنية على الكفاءات. فإحساسا منا بروح المسؤولية أسسنا منتدى الكفاءة الجزائرية لكي يكون همزة وصل بين النخبة الجزائرية في الجزائر والكفاءة الجزائرية في المهجر، خدمة للصالح العام الجزائري لأهداف غير سياسية، خدمة للصالح العام الجزائري وتثبيتا للقيم وثوابت الوطنية الجزائرية، خصوصيات الجزائري. احنا حبينا نقولوا بأنه مدة 20 سنة شفنا لما أوكل الأمر لغير أهله والمناصب وكذا فكانت الكارثة وحل محل. فاحنا مناش نقصفوا في سيارة الإسعاف، رانا نقولوا وضع الحال، وأن الجزائر من خلال انتخابات الرئاسية الماضية وفي ظل الشرعية كان فيه تم فيه انتخاب رئيس جزائري شرعي. بالمناسبة نحيي رئيس الجمهورية السيد عبد المجيد تبون، نتمنى له التوفيق، ولمسنا من خلال نداءه للحوار في أولى خرجته أو أولى خطاباته، نادى للحوار وقال بصريح العبارة: أنا منتخب من طرف المجتمع المدني. فهذا زاد على عاتقنا مسؤولية في أننا نخرج للعلن وأننا نعمل اليد في اليد، وأننا منتدى الكفاءة الجزائرية هو جمعية وطنية وحلقة من حلقات المجتمع المدني، حلقة قوية من حلقات المجتمع المدني اللي عازمة أنها تقدم القيمة المضافة وعازمة أنها تقدم البديل من خلال إشراك الكفاءات الجزائرية في الداخل وفي الخارج، وخصوصا أنه فيه عديد الكفاءات الجزائرية اللي هي حاملة لمشاريع تخص تقوية الاقتصاد الوطني، مشاريع تهم المجتمع المدني وتأطير الشباب، مشاريع تهم وتعنى يعني تحليل الوضع الاجتماعي للجزائر والجزائريين. ونعطيك مثال، عندنا عديد الخبراء في مجال علم الاجتماع اللي احنا نغفل الكثير على هذا الجانب. عندنا عديد الخبراء في المجال الثقافي اللي احنا ما عطينالوش أهمية وماناش عاطينه أهمية. عندنا عديد الأمور فيما يخص مناخ تطور الشاب الجزائري والكفاءات الجزائرية. فاحنا إن شاء الله يعني على الرغم من أننا وضعنا أهداف عديدة راح نمشي بأولويات، الأولويات اللي تحتاجها البلاد، الأولويات اللي يحتاجها المجتمع الجزائري، بإشراك كل الطاقات الجزائرية المتواجدة في الجزائر وفي المهجر، وبالمشاركة والعمل مع كافة فعاليات المجتمع المدني الجزائري. وإن شاء الله احنا نأمل أن تكون فيه آذان صاغية
وتكون فيه. نعطيك مثال، عملنا ندوة دولية في 28 سبتمبر 2019 الفارط في فندق الأوراسي. ما كانش بشي سهل أننا جمعنا 60 كفاءة من 20 دولة جزائريين كلهم خبراء دوليين، جو من اليابان إلى الولايات المتحدة الأمريكية وكندا، مرورا بفلسطين وتركيا ودول الخليج وغالبية دول أوروبا وإيرلندا ولوكسمبورغ. فهذا إن دل على شيء فإنما يدل على أن الجزائري مهما كان عنده يتمتع بروح وطنية قوية جدا، على الرغم من اختلافنا في الرؤى، لكن يجمعنا ان ايديال، تجمعنا شيء كبير وشيء عظيم اللي هو بلادنا، اللي هو الجزائر. كلنا غير على بلادنا، جينا نقدموا إضافة متواضعة باش نقولوا بأنه فيه من غير المعقول أنه الكفاءات الجزائرية المتواجدة في الخارج يعني مستغلة من طرف الدول الخارجية والجزائر ما تحتاجهمش. من غير المعقول أننا نشوف يوميا نزيف حاد للكفاءات الجزائرية في الداخل اللي راهي تهجر يوميا من غير ما كيفاش نقولوا انتي لا سون درا، من غير ما اننا ندق ناقوس الخطر ونقول يا جماعه اذا راحت الكفاءات واذا راحت النخبه فنخليكم تتصوروا النتيجه. شفنا برك تهميش الكفاءات وين وصلنا. زيد احنا نرفض الصوره السوداويه اللي ترسم على البلاد، على الجزائر. احنا كلنا امل، خصوصا بعد خطاب رئيس الجمهوريه اللي نظن انكم توافقوني، بعث نفس جديد وبعث رساله امل لغالبيه الجزائريين خصوصا الشباب الذي ينتظر بفارغ الصبر يعني تجسيد هذه الوعود وبدايه مرحله جديده من الحوار وتفاهم الجزائريين للخروج الى بر الامان والخروج الى جزائر جديده، جزائر تلبي يعني بدأت تلبي في مطالب الحراك المبارك في التغيير الإيجابي والتغيير المشروع، في كل هذا في إطار الحفاظ على أمن ووحدة واستقرار بلادنا. شكرا جزيلا. Merci Monsieur Boubouli. J'ai omis de présenter le professeur Boubnider qui fait partie, qui est membre du bureau exécutif du forum. Merci d'être là. Donc, est-ce que c'est vrai que vous êtes fraîchement, peut-être un forum, une association fraîchement mise en place. Est-ce que vous avez une base de données sur le nombre de compétences algériens à l'étranger ici? Est-ce que vous avez des statistiques? On n'a pas de statistiques. يعني ما عندناش باسكو لا نتكلم بالفرنسيه وانا راني العربيه تاعي. Répondez-moi en français, répondez-leur en arabe, il n'y a pas de problème. بدء احنا كان on est plein de bonne volonté. Oui. قال كيف أننا نجمع ونستثمر في هذه الكفاءة الجزائرية، كيف أننا نلاقي كفاءات جزائرية في المهجر وكفاءات جزائرية في الداخل، كيف أنه الكفاءات الجزائرية اللي في الداخل يكون عندها ما نقولكش تعطيل، يكون عندها تكون مطالعة على آخر المستجدات في المجال البحث العلمي، في المجال الاقتصادي، في المجال الرقمنة، في مجال الطاقات المتجددة، في مجال الإعلام الآلي، في مجال البحوث في المجال الصناعة الصيدلانية، في غالبية المجالات. فاحنا أول شيء اللي لفت انتباهنا أنه فيه نزيف حاد. الجزائر تستنزف في طاقاتها وفي كفاءتها يوم بعد يوم. لأنه علاش حبينا نقولوا نطرح السؤال ونتكلم بكل صراحة. كفانا لغة خشب وكفانا نقول كل شيء على ما يرام، وأنه كل شيء مزوق وكل شيء بالألوان. حبينا نعمل وضع حال حقيقي واقعي موضوعي نناقش من خلاله سبل تحسين الأوضاع وسبل يعني comment impliquer les compétences algériennes اللي كانوا منذ 20 سنة هما مهمشين. فكان عندنا اتصالات شخصية سيداتي من خلال أصدقائنا ومن خلال يعني الكفاءة الجزائرية متواجدة في غالبية يعني دول أوروبية، هذه اللي كانت اللبنة الأولى ودول الخليج. فبدينا الاتصالات ولقينا تحفيز كبير جدا من طرف الكفاءات المتواجدة في المهجر. قلنا أنه كيف نفتح حوار
بين النخبة في الداخل والنخبة في الخارج، كيف أنه النخبة اللي في الداخل ما تهجرش، كيف أنه النخبة في الداخل ما تهجرش، ولكن نوفروا لها المناخ اللي تتطور فيه، نوفرها المناخ المناسب، ونعطيو لها الكلمة ونسمعوا لها، ونعطيو لها المكان اللائق بها ككفاءة. لأنه صدقيني إذا ما خذيناش بعين الاعتبار عامل الكفاءة في الجانب الاقتصادي، في الجانب الأكاديمي، في الجانب البحث العلمي، وفي غالبية الجوانب، فالنتيجة الحتمية باينة. غالبية الكفاءة أكيد. إذا ما عودناش راجعنا سياسة تقييم العمل وسياسة تقييم الكفاءات الجزائرية، فحتمية الهجرة النزيف ماهوش راح يحبس، والنزيف راح يتواصل. فاحنا ان شاء الله بعد ما سمعنا هذا نداء الحوار نقولها ونعاودها، حبينا نقول بلي اونيلا الكفاءات الجزائريه مستعده بكل روح مسؤوليه وبكل وطنيه وبكل اخلاص انها تقدم القيمه المضافه، وانها يعني تخرج للعلن وتبعث رساله لغالبيه الكفاءه الجزائريه باش ينضموا لمنتدى الكفاءه الجزائريه، كل في مجاله وكل بالفلسفه تاعو، وحنا نقبلوا كل الاراء، وكل المهم تكون فيه نوايا صادقه لخدمه البلاد وخدمه الصالح العام، من خلال كذلك تثبيت القيم والثوابت الوطنيه الجزائريه. Bien, monsieur Bouroli. Donc, vous répondez présent à l'appel du président. Vous avez beaucoup de volonté. Comment transformer cette volonté en acte, monsieur Bouroli? C'est à moi de poser des questions aussi, parce que quel sera le climat d'affaires le plus favorable pour explorer le plus possible ses compétences? Qu'est-ce qu'il faut faire? Qu'est-ce qu'il faut mettre en place? احنا نقول لك بكل تواضع بأنه احنا جمعية فقط، جمعية، لكن بما أنها جمعية خاصة وتعنى بشؤون الكفاءة الجزائرية، الأهداف عالية، لكن أول شيء من ناحية الوسائل، من ناحية يعني من الناحية المادية ماناش on n'est pas doté de matériel extraordinaire et de moyens. زيد على ذلك احنا عملنا دولية في 28 ندوة دولية في 28 سبتمبر الفارط، عندنا مقترحات، خرجنا بمقترحات ماناش يعني الانسان باش يزيد، مقترحات ملموسه ومقترحات واقعيه ومقترحات في خدمه الصالح العام، لكن ما عندناش اذان، ما لقيناش اذان صاغيه، ما لقيناش من يشجعنا، ما لقيناش من ياخذ بعين الاعتبار مقترحات ندوه دوليه فيها خبراء دوليين يستغلون من طرف دول وقوى عظمى، والجزائر وبلادهم ما تفتح لهمش المجال وما تسمع لهمش. فاحنا كلنا طلب في اول شيء اذان صاغيه للمقترحات الكفاءات. اول شيء نقول بانه يفو فغيغ لو ديبا، لازم نفتح حوار كبير وحوار جاد بين كافه الجزائريين والجزائريات، خصوصا الكفاءات الجزائريه وخصوصا فئه الشباب، لانه الشباب ينتظر الكثير والكثير. لحد الساعه وبكل بساطه شفنا انه من خلال برنامج رئيس الجمهوريه فيه يعني الى بيان سيبلي، قال استهدف فئه الشباب، ورانا نشوفوا فيه من خلال الخرجه الاخيره، الخرجه تاع البارح في معرض المنتوج الوطني، شفنا انه كيف يتكلم يعني بلغه بساطه وبلغه صدق وبلغه اخلاص مع الشاب المستثمر الجزائري اللي قال له احنا في المرحله الاولى ما كناش عندنا خبره فما نجحناش في المشروع الاول. قال له اللي ما ينجحش في المشروع الاول عنده فرصه ثانيه لانه في بلاده، وانا نضامن هذا الشيء لن يزيدنا الا حماس ولن يزيدنا الا تضامنا فيما بيننا من اجل تعطير المجتمع الجزائري خصوصا فئه الشباب. قال نامنوا في بلادنا وننخرط في هذه الاستراتيجيه وننخرط في هذا البرنامج البناء، لانه ما عندناش بلاد واحده اخرى الا الجزائر، ما عندنا اون با دوت بي. الجزائر هي بلادنا والجزائر هي مسؤوليتنا كنخبه، على الغرار على الرغم من اننا هذه الكفاءات كانت مهمشه مده اكثر من 20 سنه، والتهميش هذا ليس بالامر الهين، التهميش هذا اضر بالبلاد وضيعنا وقت كبير جدا
وأهدرنا أموال كبيرة جدا، لكن حان الوقت لأننا نعمل، حان الوقت أننا يعني نثمن كل المبادرات الخيرة في البلاد، وأننا نثمن كل المبادرات اللي عندها أهداف موضوعية وتستهدف يعني تكون عندها مشاريع قابلة للتجسيد في أرض الميدان في الواقع. Qu'est-ce que vous attendez concrètement du nouveau président, de la nouvelle équipe? Qu'est-ce que vous attendez concrètement? Qu'est-ce que vous demandez pour que toute cette volonté soit réellement actée sur le terrain? Je viens de vous dire que احنا اول شيء لازمنا اذان صاغيه. احنا ان شاء الله هذا هو الهدف من اننا خرجنا للاعلام، واننا حبينا نوصلوا رساله بانه رئيس الجمهوريه السيد رئيس الجمهوريه بعث برساله بنداء للحوار. رئيس الجمهوريه خاطب الحراك مباشره. الحراك ماذا ينادي الحراك؟ وماذا ماذا يعني ما هي اهدافنا؟ احنا نرجو ونهدف إلى التغيير الإيجابي، إلى التغيير الحقيقي. والشعب الجزائري شعب واعي وشعب ذكي وشعب كسب معركة وعي سياسي كبيرة من خلال من تاريخ 22 فبراير الماضي. الشعب الجزائري كسب معركة وعي كبيرة جدا، عمرنا ولا نعود نرجع إلى ما قبل 22 فبراير. فكل الشعارات الرنانة مرحب بها والشعارات الكبيرة، لكن ننتظر تجسيدها في أرض الواقع. ننتظر أنها تكون فيه يعني الرجل المناسب في المكان المناسب، إعادة إعطاء القيمة للعمل، إعادة إعطاء القيمة، لأنه مش من غير المقبول أننا نشوف أستاذ جامعي أو بروفيسور في الطب يعني راتبه هزيل. فإن شاء الله كل شيء راح يتمكن بالحوار، وأننا نفتح ورشات، نفتح حوار شامل، وهذا الحوار هو اللي يخرج باستراتيجية واضحة المعالم، وراح تقدم للسلطات الرسمية لأنها راح تكون إن شاء الله حليف وشريك، ونبداو نجسدوا هذه المشاريع في أرض الواقع. Vous dites qu'il n'y a pas eu jusqu'à maintenant une oreille attentive à vos doléances. Oui. Est-ce qu'il ne faut pas mettre en place une structure, une institution qui sera directement votre vis-à-vis? هذا شيء يضمننا وهذا شيء يطمئننا. Est-ce que vous appelez à mettre en place une telle structure? أكيد. Ben voilà, c'est ce que je voulais savoir. Un mécanisme, voilà. Une agence. Voilà, c'est ça. باش يكون فيه تعطير ونوفر له آليات ونخليه يشتغل ويمضي للقدم، لازم تكون فيه ميكانيزم ولا آلية ولا تكون رسمية، دوتي دو مويان، دوتي دو ماتيريال لتحضير لتحضير et pour bien cibler les objectifs. parce que احنا لما نتكلم على إصلاح مجتمع جزائري أو إيجاد حلول للشاب الجزائري وللمجتمع الجزائري، ماشي بالأمر السهل، وماشي بالأمر الهين، وماشي بالكلام. أول شيء لازم نفتح نقاشات، لازم نفتح الحوار. أول شيء لازم نصارح أنفسنا بالأمور، الوقت اللي ضيعناه والأموال اللي ضاعت شيء رهيب وشيء مؤسف. ونعاود نرجع رسالة أمل للشاب الجزائري المحبط. الشاب الجزائري دوك من الصعب إقناعه. الشاب الجزائري اليوم حاب أذان صاغية، أذان مخلصة وحقيقية تسمع له وتسمع لانشغالاته. لما نشوف مثلا ظاهرة الحرقة، الشباب يرمي بنفسه في البحر، يرمي بنفسه في الموت. من المسؤول؟ كلنا مسؤولون، كلنا مسؤولون، كل في مجاله، في المجال التوعوي، في المجال، لأنه هذا الشاب اللي وصل أنه يرمي بنفسه في البحر، يرمي بنفسه في الموت، هذه قمة الإحباط. لما لا فتح ورشات وفتح نقاش وطني حول الحرقة وكيفية يعني محاربة هذا الآفة، محاربة حقيقية بدراسة موضوعية ودراسة ميدانية. فيعني فيه ورشات عديدة لازم تفتح، فيه أهداف، وإحنا إن شاء الله الإنسان وحده ما يقدرش يلقى الحلول. الإنسان وحده أو إطار وحده أو هيئة وحدها عمرها ولا تقدر تشتغل بانفراد. يد الله مع الجماعة
وتضافر الجهود ونسمع بعضنا البعض ونصغي بعضنا البعض ونحاور بعضنا البعض بكل مسؤولية لتشخيص الوضع ولإيجاد حلول موضوعية لغالبية المعضلات اللي يعرفها المجتمع الجزائري. Quelle est l'urgence selon vous, M. Bouli? Quels sont les secteurs urgents sur lesquels il faut immédiatement intervenir? Alors, si vous voulez prendre la parole, professeur Boubnider. Oui, enfin, je rejoins totalement le docteur Rabbouli sur ces requêtes. Et puis, je tiens à apporter 2 ou 3 précisions supplémentaires. C'est que les Algériens à l'étranger, ce ne sont pas uniquement des Algériens qui ont immigré. Nous avons affaire aussi à des Algériens qui sont nés à l'étranger, qui ont été formés à l'étranger. Soumeya, excusez-moi. Je vous en prie. Le micro. Donc c'est des Algériens de 2e, 3e génération qui sont formés déjà là-bas, mais qui gardent quand même cette fibre patriotique pour pouvoir revenir contribuer au développement de leur pays, qui le considèrent au même titre que leurs parents ici. Deuxièmement, notre forum, effectivement, est un forum qui permet de canaliser. Adressez-vous là. Voilà. Donc c'est un forum qui permet de canaliser toutes les doléances de ces Algériens qui sont à l'étranger dans tous les secteurs, hein, que ce soit les secteurs économiques, social, culturel ou universitaire. Et puis je rejoindrai ce qu'a dit Dr Rabbouli, c'est que notre requête probablement va dans le sens où on doit forcément essayer de demander une création d'une agence probablement nationale qui permet probablement d'être un réceptacle de toutes ces requêtes et qu'on puisse les prioriser pour les transmettre aux autorités. Parce qu'il faut le dire, quand un président de la République va à une foire internationale, c'est pour promouvoir la productivité nationale, l'intégration du travail algérien. Pour les Algériens à l'étranger, il faut faire la même chose, c'est-à-dire qu'il faut faire une promotion de cet engagement, même auprès des institutions, auprès des entreprises, pour qu'ils puissent recevoir les Algériens et leur permettre un investissement dans ce pays. Comment les encourager justement? Comment les mobiliser? Comment les encourager? Voilà. On s'inspire de la réalité. Oui. On s'inspire bon, احنا نستمد أمثلة واقعية. فيه كفاءات جزائرية في الخارج حاملة لمشاريع اقتصادية. من يسمعها؟ من يشجعها؟ من هو نظيرها هنا في الجزائر؟ فشوف، من غير المعقول، أقول من غير المعقول أننا نشوف فيه لما يكون فيه زيارات رسمية لرؤساء دول يكونوا مرفوقين برجال أعمال، وهذوك رؤساء الدول لما يمضوا عقود شراكة في بلدان معينة، سفارات هذه البلدان هي اللي تحرص على مدى جدية وتطبيق هذه الاتفاقيات، حرصا منها على تشجيع الكفاءات الاقتصادية في هذه البلاد. احنا الكفاءات الجزائرية متواجدة في المهجر حابين يستثمروا هنا، أو الكفاءات اللي هنا في الجزائر حابين يستثمروا، ما هي شكون يسمع لهم أو من يشجعهم؟ فلهذا احنا نثمن كثير الخرجة الميدانية للسيد رئيس الجمهورية سي عبد المجيد تبون، اللي عندها دلالات كبيرة من خلال خروجه بالأمس، وهذا خروجه بقوة، وكان فيه تصريحات قوية جدا، وكان فيه رسالة أمل نقولها ونعودها كبير لتشجيع المنتوج المحلي ولتقليص من صرف العملة الصعبة، يعني لأنه يبين أنه فيه قرارات سياسية كبيرة راح تتخذ في الميدان. فاحنا نقول أنه هذه الكفاءات أول شيء كما قلت لي على الأولويات أو لي بريوريتي، المجال الاقتصادي خصوصا مشاريع الشباب، خصوصا فئة الشباب الجزائري. الشاب الجزائري لازم هيئة، لازم ميكانيزم، لازم آلية رسمية تسمع له وتسمع لانشغالاته وتعاونوا ترافقوا في مجال العمل، في مجال الاندماج الاجتماعي، في مجال محاربة عديد الآفات. فهذا الشيء نأكدوا عليه.
Merci, M. Herbouli. J'ouvre les débats avec mes confrères journalistes. Est-ce qu'il y a des questions à poser à nos invités? J'ai une question. Oui, le micro. Oui. Concernant Le micro. statistiques de notre diaspora établie à l'étranger, est-ce que vous avez des statistiques C'est la première question que j'ai de posée. notre élite qui est établie à l'étranger? Oui. Alors, on a quelques petites statistiques Oui. concernant beaucoup plus les médecins algériens établis en France. Quand on parle de 10 000 médecins algériens en France, et encore, ces 3 dernières années, on a constaté une chose, c'est que même les pays du Golfe ont préparé un climat extraordinaire pour les médecins algériens qui veulent aller là-bas, travailler là-bas. احنا ما لناش هنا باش نحدوا من التطور في المجال العلمي وكذا، لكن هذا نزيف. الجزائر تكون للخارج. الجزائر فيه اكثر من 13,000 طبيب، ماشي 10,000، 13,000 طبيب جزائري في المهجر. 10,000 في فرنسا. فرنسا اللي كانت فيها صعوبات، يعني بعض العراقيل في ذهاب الجزائريين نحات كل العراقيل. وانا بصفتي طبيب، بصفتي جراح، نشوف يوميا عديد الزملاء اللي راهم يهاجروا، عديد الجزائريين اللي راهم يهاجروا يوميا. فاذا ما حطيناش حلول ميدانيه، حلول واقعيه، ناكد لكم اخواني بانه غالبيه الاطباء راح يهاجروا، ومنظومه صحيه راح تفشل. فلازم نقولوا، لازم يفوز دير لي كات فيريتي اون فاس. لازم نخاطب انفسنا بروح مسؤوليه وبواقعيه. لغه الخشب ما فادتش وما تفيدش، عمرها لا راح تفيد. فكي تقول لي احصائيات مخيفه، احصائيات كبيره وكبيره جدا. عشرات الالاف من الاطباء اللي رانا نكونوا. Et les porteurs de projets, docteur Herbouli, les porteurs de projets. Il faut qu'on parle d'un système de bureaucratie مغلغل. Système de bureaucratie مغلغل fait en français. Ouais. C'est un système bureaucratique sclérosé. Voilà. Oui, sclérosé. Beaucoup. Et les médecins pourront bien le recevoir. Alors, les problèmes de bureaucratie, ils étaient et ils y sont toujours. Pour pouvoir promouvoir l'investissement, pour pouvoir promouvoir l'économie algérienne à travers les compétences algériennes, les vraies compétences, parce qu'à vrai dire, on ne peut pas se baser sur une économie de prêts bancaires, une économie d'import, entre parenthèses, d'exportation d'hydrocarbures. Il faut que l'économie algérienne soit basée sur un élément très très important qui est la compétence. لأنه إذا ما كانش فيه تحفيزات، وإذا ما نزعناش كل العراقيل البيروقراطية، راح ندور في حلقة مفرغة، وما راحيش on va pas sortir de l'auberge. ما راناش راح نخرجوا من هذه الحلقة المفرغة. وهذا نعود ونقول ونكرر إلى دور فتح نقاش وفتح حوار في شتى المجالات. Il faut ouvrir les débats. Il faut lancer un appel, un message d'espoir, surtout pour les jeunes Algériens. نأكد على الشاب الجزائري، الشاب الجزائري اللي صوته غير مسموع، الشاب الجزائري اللي يتألم ويتحسر في صمت. شفنا وين وصلنا. فكفانا تهميش. الشاب الجزائري لازمه آليات رسمية، آليات لتصغي إلى انشغالاته واللي يحس بها بأنه هو الفاعل الأساسي في المجتمع الجزائري. أكيد لازمه تعطير من طرف خبراء ومن طرف، لكن الشاب الجزائري يحس روحه بأنه سي لوي لا سيبل
et c'est lui le vecteur principal. Oui. Allez-y, madame. Vous avez le micro, s'il vous plaît. تكلمتم عن الكفاءات بالخارج، يعني هنا نريد التوضيح بشأن الكفاءات هنا بالجزائر العميقة، خصوصا أنه نتحدث في مجال الطب بالجنوب. مجال الطب بالجنوب، يعني نعرف أنه هناك أطباء كثيرون مهمشون بهذه المناطق. هذا السؤال الأول. السؤال الثاني، سمعتكم تتحدثون عن المكاتب الدولية، يعني 28 مكتب، أريد توضيح بهذا الشأن. شكرا. شكرا. أول سؤال لما تكلمي لي على الطب، Je rappelle que M. Rabouli est médecin et docteur, donc c'est pour ça qu'il insiste un peu sur la... Je tiens à signaler une chose, c'est que moi j'ai fait mon service civil à Tamanrasset. Et la durée du service civil à Tamanrasset est estimée à 1 an. Moi je suis resté 30 mois à Tamanrasset. Tamanrasset, لما نحتك بناسنا في الجنوب، ونحيي بالمناسبة أهالينا بالجنوب، المناطق الجنوبية معروفة بإخلاصها للبلاد ومعروفة بوطنيتها، فما ننساش أنه إحنا جمعية وطنية فاعل أساسي في المجتمع المدني. إحنا ما عندناش حلول بيدينا، ما عندناش قرارات مصيرية وقرارات سياسية كبيرة نقدر نلعبها. إحنا نقدر نحاور، نقدر ننبه السلطات العمومية، نقدر نعتبر أنفسنا يعني une instance de résonance pour les institutions officielles، نتعاملوا معها ونثمنوا الاستراتيجية اللي تكون في خدمة المجتمع الجزائري. في الجنوب أظن بأنه فيه آليات لتحفيز الأطباء الجزائريين للاستقرار أو للعمل مدة طويلة في الجنوب. باعتباري طبيب جراح عملت الخدمة المدنية في منطقة تمراست في الجنوب الجزائري، شفنا ما يعانيه القطاع في مناطق الصحراوية البعيدة. فما ننكرش أنه فيه مجهودات تقوم بها الدولة وتقوم بها وزارة الصحة، لكن نظن بأنه هذه المجهودات غير كافية، ونظن بأنه لازم إعادة نظر في هذا الاستراتيجية لمدى كيفية تحفيز الأطباء الجزائريين، خصوصا لكوبل ميدسان يعطوا لهم دور كبير في هذا المجال. فيه تحفيزات نظن بأنه تقدر تحل المشكل بنسبة كبيرة. فيما يخص الكفاءة الجزائرية، احنا لما نتكلم عن الكفاءة الجزائرية ما نتكلموش فقط على الكفاءات المتواجدة في الخارج، رانا نتكلموا على كيف أنه لما تجي الكفاءة الجزائرية اللي في الخارج اللي عندها مناخ يعني ملائم لتطوير البحث وللاستثمار وكذا، كيف أنه يتلاقى مع الكفاءة الجزائرية اللي في الجزائر، وكيف أنه الكفاءة تاع الجزائر تبقى هنا. هذا هو هدفنا أننا كيف نوقف هذا النزيف، وكيف أننا ننقص من هذا النزيف، وكيف أننا تكون فيه استشارة وتبادل خبرات، لأننا نصرحوا أنفسنا. فيه عديد الكفاءات الجزائرية المتواجدة في المهجر ما تقدرش ترجع للجزائر. ماهيش علاش ما تقدرش ترجع؟ ماشي لأنها ماهيش حابة ترجع للجزائر، ما ترجعش لأنه ما فيش مناخ استثمار أو مناخ بحث علمي ملائم، ما عندوش لي كوموديتي دو ريشيرش. دونك ماذا يجب العمل؟ يجب تبادل الخبرات، وهذا هو الهدف من إنشاء منتدى الكفاءة الجزائرية. أنا كانت كل غبطة وسرور لما جمعنا 60 كفاءة من الخارج مع أكثر من 100 كفاءة متواجدة في الجزائر، خصوصا الباحثين ورؤساء أعمال وكذا، فكان فيه تبادل آراء، كان فيه حوار جاد. الكفاءة اللي في الخارج على الرغم من يعني الجانب المادي اللي مرتاح فيه، ينقصوا شيء، أنه يعتبر نفسه غريب، ويعتبر نفسه ما هوش في بلاده، حتى وأنه يوفروا له المجال للبحث العلمي، ويبقى كله غيرة على كيف أنه يحسن الأوضاع في الجزائر، وكيف أنه بلاده تستفاد منه. الجزائر بحاجة إلى خبرة كل أبنائها المتواجدين في الخارج وفي الداخل، وكيف أننا نوقف من نزيف هذه الكفاءات. كان فيه خلال هذه الندوة الدولية اللي عملناها، كان فيه حوار جاد، وكان فيه مقترحات وورشات يعني ميدانية تخص الرقمنة والطاقات المتجددة، تخص الاقتصاد وتشجيع الاستثمار، تخص الشباب بصفة يعني خاصة، تخص
مجال الصناعات الصيدلانية، مجال الطاقات المتجددة، البيئة، البحث العلمي. فكان فيه مقترحات ما زالت ما زال في الدرج، لأنه لم نجد آذان صاغية، لم نجد يعني تشجيع. تفضل. Merci Rambouli. Pour répondre à votre première question, lors du forum qu'on a réalisé l'année passée, effectivement, cette question s'est posée de façon cruciale. Le nombre d'Algériens qui sont prêts à venir en Algérie, d'Algériens expatriés, on n'a pas de chiffre précis. Et c'est une requête qu'on a formulée auprès des ambassades pour qu'il y ait un effort dans ce sens pour qu'on puisse avoir un recensement de toutes les compétences universitaires et d'hommes d'affaires à l'étranger et qu'on puisse avoir au moins un listing pour qu'on puisse forcément cibler nos doléances. Les problèmes de santé en Algérie, c'est des problèmes multisectoriels. Nous ne sommes qu'un forum. Nous sommes là pour essayer d'apporter notre contribution pour essayer d'orienter nos doléances. Et notre souhait, nous, en tant que forum, c'est que quand on fait une proposition aux institutions, j'espère qu'on aura une bonne écoute en leur disant, voilà, il y a des gens qui sont capables de ramener leurs compétences, leur savoir-faire, leur investissement, et que cette façon de faire puisse être réceptionnée au niveau des instances officielles de l'Algérie. Voilà à peu près notre rôle, c'est de pouvoir canaliser, et c'est notre souhait, c'est de pouvoir canaliser toutes ces compétences pour qu'ils puissent être concrétisés dans notre pays. Et que j'espère que dans les années à venir, nous pourrons agir sur le terrain pour essayer au moins de persuader les Algériens qui sont à l'étranger. Il ne faut pas dire uniquement les Algériens expatriés, parce qu'il y a des Algériens qui ont été expatriés, il y a des Algériens qui sont nés là-bas, donc c'est des Algériens de 2e, 3e génération qui ne connaissent même pas le pays. Donc il faut ouvrir ce pays, subhanallah. Il faut l'ouvrir, être rassurant, donner une ambiance de prospérité dans ce pays en toute sérénité, dans un cadre légal et conjoncturel. Voilà. Je tiens à signaler une chose aussi, sur le plan économique. On est là, on se croit une instance de raisonnement. On est là pour apporter notre aide. Mais les décisions et les détails, on les laisse aux spécialistes, aux économistes, aux décideurs. Si maintenant, quand on parle d'oreilles attentives et d'écoute positive, on a des propositions. Si ils veulent de nous, on peut apporter notre aide, on peut apporter notre pierre à l'édifice. Les spécialistes ne manquent pas, les compétences ne manquent pas. Les compétences ont été marginalisées pendant 20 ans. اليوم حبينا نقولوا كفانا تهميش، همشتوا الكفاءات، تعفن الوضع والمناخ السياسي، الكفاءات جبدت روحها جانبا حفاظا على سمعتها. لكن الآن نظن بأنه الشعب الجزائري ينادي بالتغيير الحقيقي، الشعب الجزائري ينادي بوثبة اقتصادية ووثبة اجتماعية ووثبة ثقافية. Il y a plusieurs secteurs à cibler. Pas seulement le secteur économique, le secteur social, le secteur culturel. ورأينا المسرح، ورا الشاب من يؤطر الشاب الجزائري. كانت بكري الثقافة، المجال الثقافي، المسرح يأطر والجمعيات تأطر وكذا والجمعيات الثقافية. درك حنا عندنا أكثر من 1,200,000 مولود سنويا. المدرسة، المجتمع، لي سيتي، الأحياء السكنية، الجمعيات الرياضية. صافي حسينا بأنه لازم نفتح حوار كبير، لازم نفتح ورشات، لازم نسمع لبعضنا البعض. منتدى الكفاءة الجزائرية يسخر بطاقات وبكفاءات عالية جدا، مخلصة لبلادها، وطنية، مستعدة أنها تمد وتضيف يعني القيمة المضافة. Donc, si je résume, docteur Abouli, votre premier appel, c'est de mettre en place une instance, une structure pour être votre vis-à-vis par rapport les projets. On le souhaite, d'autant plus qu'on a fait la première conférence internationale le 28 septembre passé. On va en faire une deuxième le mois prochain pour provoquer des think tanks et dire que
il y a des jeunes investisseurs, il y a de jeunes compétences qui ont porteurs de start-up, qui veulent s'affirmer sur terrain et qui veulent trouver des encouragements et trouver un climat propice pour cet investissement. الشاب الجزائري الآن فيه شباب كثير. لما نقول الشاب لازم يكون هو الهدف الأول ويكون هو الفاعل الأساسي، منه هدف منه فاعل أساسي. نشوف لازم تشجيع المؤسسات الناشئة les start-up. فيه أفكار رائعة. Il va y avoir un ministère dédié aux start-up justement. Justement في الندوة الدولية اللي عملناها كانت فيه ورشة حول الاستثمار حول المؤسسات الناشئة. فخرجنا بمقترحات كبيرة وكبيرة جدا أطرها خبراء جزائريين بعد عمل جاد، لكن للأسف لم نجد لا تشجيع ولا أذان صاغية، لأنه نظن بأنه كان آخر اهتماماتهم هذا الشيء، كان عندهم اهتمامات أخرى. Donc, quel est votre commentaire par rapport à ce ministère qui va être mis en place pour les start-up? On est super rassurés, super fiers d'avoir écouté tout ça. ننتظر الملموس وإحنا ننخرط في هذا on s'inscrit dans cette logique. نحن ننخرط في هذا المسعى الجاد. قلت لك إحنا كلنا بعيدون عن لغة الخشب. نحن لسنا هنا لخدمة شخص، نحن هنا لخدمة بلادنا، نحن هنا لخدمة الصالح العام. Je voudrais ajouter une chose, c'est que c'est vrai qu'on demande probablement à nos expatriés de venir en Algérie. Mais il faut tenir compte aussi que les expatriés à l'étranger peuvent nous ouvrir des marchés aussi. Donc peuvent être des collaborateurs, des gens qui peuvent nous accompagner et accompagner les entreprises algériennes pour essayer de vendre à l'extérieur. Oui. Donc si on doit avoir cet échange, il faudrait que ça soit dans les deux sens. Il faudrait qu'on puisse leur permettre de venir en Algérie dans un climat d'affaires quand même assez serein. Et eux aussi permettront aux Algériens, et notamment les start-up, de pouvoir prendre l'initiative de vendre leurs produits, même à l'étranger. Et j'estime que nous avons cette chance d'avoir des gens bien placés à l'étranger. Ce sont nos compatriotes qui peuvent nous aider à effectivement investir le marché. Et comme il a promis le président, il faut s'orienter vers l'exportation. Et c'est à travers la valeur ajoutée de nos start-up et avec la collaboration avec nos compatriotes à l'étranger que nous aurons cette opportunité de pouvoir investir à l'étranger aussi. وليت تأكيد لما نتكلم على لي ستارت اب والمؤسسات الناشئة، يعطيك الصحة بروفيسور. لما نتكلم على المؤسسات الناشئة والشباب الحامل لمشاريع، المؤسسات الناشئة كما يعرف الجميع هي مشاريع ذكية. فمن خلال الورشة اللي عملناها صدقوني أنه بكل موضوعية فيه عديد المؤسسات الناشئة تعد بالآلاف. Il y a des milliers de start-up qui attendent un encouragement. Les start-up في ميادين يعني ملموسة للصالح العام. هذه المؤسسات الناشئة مبنية على أفكار ذكية، على أفكار تتماشى مع العولمة، تتماشى مع العصر. فإحنا نثمن هذا القرار ونثمن هذا التصريح للسيد رئيس الجمهورية، ونقول أنه كلنا ننخرط في هذا البرنامج وفي هذه الاستراتيجية اللي راهي بدأت تتضح مع عالمها أنها راهي أعطت أولوية لفئة الشباب. الشباب هذا وش راهو ينتظر. Comment encourager vous avez parlé de tahfizat. Comment encourager ces compétences se trouvant à l'étranger pour venir? Qu'est-ce qu'il faut faire? Est-ce qu'il y a des mécanismes pour les encourager encore plus? نقدر نقول لك يعني أهداف منتدى الكفاءة الجزائرية. Parmi les recommandations تاعكم اللي درتوهم. Parmi les recommandations. Donc soit je parle en arabe, soit je parle en français. Répondez-moi en français. Les deux. Alors, je vais essayer de parler, c'est-à-dire de répondre en français et switcher un petit peu en arabe. Alors, parmi les recommandations qui a été prise lors de la dernière conférence internationale qu'a organisée par le Forum des compétences algériennes le 28 septembre 2019, on a pris des décisions assez courageuses de dire que ce petit forum qui vient de naître, petit, il est jeune, mais il est grand avec ses compétences, il est grand avec ses objectifs.
On a pris l'initiative de dire qu'il faut aller rencontrer cette diaspora là où elle est concentrée. C'est prévu qu'on aille au pays de Golfe. On va partir aux Émirats, on va partir au Qatar le mois prochain. On va être en Suisse, on va être en Allemagne, en France, en Belgique, en Angleterre, en Espagne. Parce que jusque-là, on a pu mettre en place 25, j'allais dire, pas bureaux, mais cellules des membres des compétences algériennes à travers le monde. 25 bureaux à travers 25 pays. Jusque-là, le contact, il est quasi quotidien. On s'appelle et on se contacte via WhatsApp. On est tout le temps en pleine concertation. كل ما هو تطورات جديدة في الميدان الستارت اب المشاريع كذا رانا قررنا في آخر ندوة اللي عملنا ندوة دولية قررنا بكل شجاعة أننا نمشي نتلاقى مع النخبة الجزائرية المتواجدة في المهجر فيه يعني رحلتين مبرمجتين في الشهر المقبل واحدة لقطر وواحدة للإمارات العربية ومن بعدها رانا ماشيين لسويسرا ألمانيا بلجيكا فرنسا كلها بعد ما خرجنا في 28 سبتمبر حددنا معالم 25 ممثلية لمنتدى الكفاءة الجزائرية عبر العالم وين كاين فيه تركيز للجالية الجزائرية والكفاءة الجزائرية يعني فيه une bonne concentration فيه تركيز كبير وتركيز عالي. فمن بين القرارات اللي خرجنا بها هو أننا نمشي وكيف أننا لأنه كان فيه بعض من رجال الأعمال وفيه الكفاءة الجزائرية اللي عندها استثمارات معطلة هنا في الجزائر. عندهم كل الترخيصات. ولكن أشغال بعامل البيروقراطية هذا je n'ai pas de chiffres en tête. Les projets qui sont bloqués à je n'ai pas de chiffres en tête, mais je peux vous citer des exemples. Oui. Par exemple, concernant le tourisme. D'accord. Il y a un grand projet à Bougie, oui. À la wilaya de Béjaïa, qui a été arrêté, qui a été bloqué. Arrêté, il a commencé ou là? Il a commencé, il a été arrêté, il a toutes les autorisations. Il y a eu quelques petites contestations. Donc, et c'est quelqu'un, c'est-à-dire c'est une compétence installée en France, c'est une compétence algérienne qui a voulu faire un grand complexe touristique dans la région. Il y a plein de compétences, par exemple une autre compétence qui réside aux Émirats, qui veut mettre en place une université privée de renommée. Université de renommée. Un médecin, un chirurgien cardiaque en Allemagne qui veut avoir une clinique spéciale chirurgie cardiaque, et tout le monde connaît, c'est que le manque de la chirurgie cardiaque en Algérie, pour le problème de l'équivalence. Tout ça, il faut des facilités. Pourquoi ils sont bloqués ces projets? Qu'est-ce qu'on leur donne comme explication? Bureaucratie, toujours bureaucratie. C'est toujours des problèmes de bureaucratie, de papier. على بالي احنا نأكد على الرقمنة ونأكد على العصرنة في الإدارة ونأكد على لأنه الرقمنة تفتح المجال. من غير المعقول أنه يجي رجل أعمال جزائري باش يفتح بنك حساب بنكي أو باش يتحصل على رخصة أو سجل تجاري لازمه أشهر أو تروح حتى لسنة. من غير معقول. باش نشجع أنفسنا ونشجع الاستثمار ونشجع عودة الكفاءات لازم الرسالة تكون واضحة. لازم يكون فيه ملموس أنه فيه تغيير، وهذا هو التغيير المنشود. لازم يكون فيه تغيير حقيقي. لما نقول تغيير حقيقي في ظل الشرعية هو التغيير الملموس. سي لو شونجمون بالبابل. نظن أنه فيه دكتور يماني حبي. السلام عليكم. دكتور أحمد يماني. لما نتكلم عن الكفاءات الجزائرية الموجودة في الخارج يعني كاين يعني كلمة كبيرة شوية. وبعد نتكلم على المشاكل تاع هذا واحد من الكا. كاين فيه يعني عملية وقعت في الجزائر خرجوا زبدة الكفاءات الجزائرية الموجودة في الداخل وفي الخارج من خلال خلق الأكاديمية الجزائرية للعلوم والتكنولوجيا. وأنا أتشرف باش نكون يعني أحد مؤسسي هذه الأكاديمية. إلى الآن الأكاديمية الجزائرية للعلوم والتكنولوجيا ما عندهاش مقر. Elle existe? Bien sûr, elle existe. Elle est créée par décret présidentiel. كيف خرجت؟ كاين 560 كفاءة جزائرية في الخارج.
حلوا الملف هذا. اسمح لي للاشاره الدكتور يماني عضو منتدى الكفاءة الجزائرية وعضو مؤسس للمنتدى. راني جاي. لأن أنا عندما نتكلم هكا ندو ان كا كونكري ايتود دو كا كما يقولوا 400 يعني قريب 500 ملف يعني من الكفاءة الجزائرية في الداخل والخارج. أعلن على خلق هذه الأكاديمية. الملفات الكفاءة هذه قيمت من طرف علماء وأكاديميين عالميين. المفروض ياخذوا 50 مؤسس، خرجوا 43 برك، يعني ما السبعه هذوك الداخل والخارج ما وصلوش الاخرى. انا اتشرف نكون واحد من هذه المؤسسين. الاكاديميه هذه للان ما فيش مقر نتاعها. سي لاكاديمي الجيريان، لاكاديمي الجيريان دي سيونس وتكنولوجي. داكور. زيد انا عاود ولا بكلمه، انا درست في الخارج وبعدين دخلت الجزائر بعد نهايه الدراسه مباشره. خدمنا في الارسير او كوميساريا زينرجي نوفال لا ريشيرش. 88 دخلت الجزائر، خرجت للخارج. جي ترافاي كوم بروف يونيفرسيتي ريشيرشور في الخليج بوندون 23 ans. ومن بعد دخلت الجزائر بمواردي الخاصه فيك مي بروبر موان. كان فما دي ليفلت نتاعي. Je ne suis pas en train de faire ma publicité, je n'ai pas besoin de publicité, mais c'est un cas concret. هذاك الليفلت نتاع j'ai créé un institut سميته يماني Institute of Technology. احنا عندما نتكلموا خلق العمل، احنا ما خلقناش العمل، خلقنا ثروة للشاب الجزائري. عندنا 7 سنوات حتى دخلت الجزائر كونا 856 شاب يعني مهندس في تكنولوجيا الغاز والبترول. وبعد نديروا دي ستاتيستيك 75% من هذو كانوا عاطلين عن العمل، وحتى اللي كان عنده لانام نستعملوه يعني كموظف. الان هذو عندما تكونوا وخرجوا الاخرى لا ماس سالاريال تاعهم قبل ما يتكونوا كانت 100 مليون 186 مليون سنتيم، يعني 1,860,000 دينار جزائري. عندما تكونوا عندنا وراحوا يشتغلوا في العمل اقل صالير اقل يعني راتب 15 مليون. احنا نحسبوا هذه شحال؟ سي يعني 79 مليون دينار في الشهر. هاي الثروه. واش عندنا؟ نخدم بالموارد اللي خاصه. عندي في داري طلبنا في المدينه الجديده ارض وعطاوها لنا وبعد قلعوها، راني نعوم وحدي كما يقولوا. دوك دائما نتكلم على كفاءات اللي لهيه، يا الكفاءات اللي هنا والله كيما انا مهبول دخلت شوفوا لي حاجه. بصح نتكلم واحد في الامريكان عائله تلعب تنس في العشيه، بنتها تمشي دير لا ميوزيك تجيبها هنا لا سكنه لا ما نو سادير هنا سي لا فيلوزوفي. خلينا في الملموس. C'est-à-dire, on va essayer de faire road map, خارطة طريق. الخارطة الطريق هذه on va réaliser des projets ولا des petits projets في هذه الكفاءات، وإن شاء الله نوصلوا إلى المغزى إن شاء الله. شكرا. Est-ce qu'il y a d'autres questions? Je voudrais apporter quelques précisions. Effectivement, le forum permettra probablement, parce que la question quand on va rencontrer nos compatriotes, la seule question qui revient de façon permanente, c'est à qui doit-on s'adresser? Justement, c'est l'appel que vous faites aujourd'hui, de mettre en place une structure, une instance, d'être un ministère, pourquoi pas? C'est tout le temps la même chose. À qui doit-on s'adresser? Comment doit-on procéder? Toutes ces questions viennent de façon référentielle auprès de nos compatriotes. C'est vrai que nous sommes peut-être une boîte de résonance, comme il a dit. Et vous n'avez pas de réponse à ces questions? C'est-à-dire qu'on voudrait être le lien pour qu'on puisse concrétiser ces doléances auprès des instances officielles. Ça, c'est très important. Après, vous savez qu'il y a des Algériens qui sont porteurs de projets d'investissement, il y a des gens qui sont porteurs de transferts technologiques, il y a des gens qui sont porteurs de transferts de savoir-faire. Donc, ce n'est pas forcément financier. Il y a ceux qui veulent venir investir et prospérer en Algérie. Il y a ceux qui veulent venir avec un degré d'altruisme pour former d'autres Algériens aussi, tout simplement. Mais il faudrait canaliser les choses. Je vous informe juste, on vient de savoir que M. Gaïd Salah est décédé. Donc c'est pour ça que tout le monde est en train de partir. On présente nos condoléances à sa famille. Oui. Bien aussi.
Voilà. Aussi, Donc on termine s'il n'y a plus de questions. Merci à vous, merci aux journalistes, merci à vous, monsieur le docteur.